اسان جي ابن ڏاڏن ڪڏهن پن جي ٻيڙي ڪونه پيتي، توهان ڀنگ ٿا پيئو. ها؟ ڪتي جا پڇا. ايترو اسان کي ڇو ٿا ماريو ٻڌايو نه. ها اسان کي هٿ سان ٿا ماريو يا هٿوڙي سان. ادا هنن ٻنهن سچي پچي ڀنگ پيتي آ. ها پر ادي اها خبر ناهي ته هنن نڀاڳل کان پاڻ پيتي آ يا هنن کي ڪنهن پياري آ گوڏ ٻڌي. ادا هي ته نشو ڪندا ئي ناهن پوء به هي. ادا ديڳ ڀت جي هنن کي ڪنهن کارائي آ؟ کارائي؟ ادي هي ڪهڙا معتبرن جو ماڻهو هنن کي سڏي دعوتون ڏيندا. هنن کي ته ڪانڌ پي جو ڀت به ڪونه کائڻ ڏيندا آهن. هنن نڀاڳل انهن کان زوري کسي نشن ۾ کاڌي آ. داداگيري ڪونه ڪئي اٿن. هٿ وجهي چنبڙي پيا پوء ويچارا ڇا ڪن ڪونه ٻڌي. ادا هي ٻئي ايترا دلير ته ڪونهن ڪي. داٻو، گوڙ، هي ڪو ايڏا معتبر آهن؟ هي اسان جي پٺ جي ڪري ٿا سڀ ڪجهه ڪن ادي، هي اسان جي پٺ جي ڪري، نه ته ماڻهو هنن کي خيرات ۾ بوجو به نه ڏين، گوڏ ٻڌي. ادا، هاڻي هنن جو ڇا ڪيون؟ هنن جو آچار ٺاهيو. ٻيو ڪهڙو تئو مان ليندؤن، نشا اڃا به نه لهن ته ڇيڻي ۾ ليمو ملائي پياريو نه نڀاڳن کي، ڪجهه نه ڪجهه ڪيون ته نشا لهن هنن جا گوڏ ٻڌي. اسان کي ڇو ٿا وينجهاريو، اسان ته ڪجهه ڪيو ئي ناهي. ها اسان ته صبح وينجهي آيا هياسين نه شيخ سان. رڙ بس ڪيو ته هڻان وات وارا بوٽ گوڏ ٻڌي. اسان کي ڀلا توهان ايترو ماريو ٿا اسان ڪهڙا توهان جا ڪر آهيون. ها ته ڀيڻيا اسان ته توهان جي ڀيڻن سان نڪاح ڪيو آ پوء به توهان هر ڀرو اسان کي ماريو. ته پوء اسان کي مارين ٿا. ادا چچرڙيا تي اسان کي مارين ٿا صفا موڳا. ادا به ته رڳو چليا نه ڪريا پريا پريا پريا. توهان جو ڏوهه ناهي، ناهي توهان جو ڏوهه، رڳو توهان جا نشا لهن، پوء توهان کان خبر وٺن ٿا گوڏ ٻڌي. جهڙيون زالون تهڙا مڙس. جهڙيون زالون تهڙا مڙس. هڪڙا مسڪين ويچارا ٻيا ته سوا بي ترس. جهڙيون زالون تهڙا مڙس. جهڙيون زالون تهڙا مڙس. ادي گرمي. جي ادي سردي. منهنجي مڙس ڀنگ پيتي آ، سردي ته مان آهيان پر مون کي سردي ڏئي ڇڏي اٿئي. ادي مون سان به اهو ئي حشر آهي. منهنجي مڙس ڀنگ پيتي آ، گرمي مان آهيان ۽ پگهر به مون کان ٿا وهن. بس ادي، ڄڻي ماء، منهن ڪارو ٻارن جو. بس اسان جو نصيب ڪو اهڙو هو جو اهڙا بودلا مڙس اسان جي ڳاٽي ۾ لڳا. ادي، اهي مڙس ناهن، لعنت پويان لڳل آهن. ادي، مان ته چوان ٿي اها نالت اڄ لهي نه ته سڀاڻي ٻيو ڏينهن ٿئي. نه ادي نه، اها لعنت اسان کي برداشت ڪرڻي پوندي. هڪ ئي رت آهيون، ٻيو وري ملڪيت گڏيل آهي، ڏاڍو ڏکيو ڌار ٿينداسين. ته پوء بس سڄي زندگي ويٺا پيا ذليل ٿينداسين. ڪجهه برداشت ڪيو آ، ڪجهه برداشت ڪرڻو پوندو. انهن لوسي مڙسن جي آسري جيئڻو پوندو. ها ادي صحيح ٿي چئين. پهريان ته انهن کي وٺي اچون انهن کي کٽاڻ کارايون. اٿي هل ادي. نڀاڳا اسان جي ڳاٽي ۾ لڳا آهن. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.